مہربانی کرو، چینل کوں جوان دے سبسکرائب کرو۔ تے جوان وݙا محنت کیتی پئے، یقین کریسیں ݙینہہ رات کوں ہک کیتی پئے، ہیکوں سبسکرائب کرو تے ہیندے نال تھیوو۔ لائک نال تہاݙا کشا نہیں ویندا، اے نہیں کہ تہاݙے 10 روپے ویندن، 20 روپے ویندن، اگر فالو نال تہاݙا کشا نہیں ویندا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا محمد کاشف، تساں میرے یوٹیوب چینل ݙیہدے پئے ہو دیہاتی غریب۔ جنہیں اڄ تک میرے چینل کوں سبسکرائب نہیں وی کیتا نا، مارو چینل کوں سبسکرائب۔ تے ولا شروع کردے پئے ہیں اچھی جئی ویڈیو۔ مارکا ڳالھ ایویں ہے، ٹھیک ہے نا، میکوں سوشل میڈیا دے وچ آئے ہوئے، خاص طور تے یوٹیوب چینل دے وچ آئے ہوئے نا، میکوں پورے واللہ بقسم 2010 دے وچ میں سٹارٹ کیتے، یعنی 16 سال۔ 16 سال۔ 16 سال میکوں تھیندے پئن، اڄے تک تہاݙی سپورٹ کینی۔ تہاݙی سپورٹ اڄے تک کینی یار، ایں نہ کرو، مہربانی کرو یار۔ چینل کوں سبسکرائب کرو یار، عبید توں کجھ آکھ یار۔ یار مہربانی کرو، چینل کوں جوان دے سبسکرائب کرو۔ تے جوان وݙا محنت کیتی پئے، یقین کریسیں ݙینہہ رات کوں ہک کیتی پئے، ہیکوں سبسکرائب کرو تے ہیندے نال تھیوو۔ لائک نال تہاݙا کشا نہیں ویندا، اے نہیں کہ تہاݙے 10 روپے ویندن، 20 روپے ویندن، اگر فالو نال تہاݙا کشا نہیں ویندا۔ جی ہاں۔ اگر ہک غریب دا کشا سہارا تھی ونڄے، او ٻہوں وݙی ڳالھ ہے۔ مہربانی کر تے ہیندے نال ہو، نال ہووو۔ میں اللہ پاک دی قسم، میں انہاں دی خاطر، اے میرے ویور ہن، ٹھیک ہے نا، انہاں دی خاطر میں کتنا جان مردا، ݙینہہ رات کوں ہک بݨے پیاں، ٹھیک ہے نا؟ بے شک، ہیں شے دی اساں گواہی ݙیندوں کہ جوان وݙا محنت کریندے، گھر کولو ڳالھیں سݨ سݨ تے گھروں نکلدے، ولا ای تہاݙے محبتاں ہن، او ونڄ تے ویڈیو بݨیندے۔ میں، اچھا، ٻیا ڳالھ پتہ ہے وی، واللہ بقسم میں آن کیمرہ دا پیا، متاں سمجھو واللہ بقسم مذاق نہیں، سیریس ڳالھ ہے پیا۔ میکوں گھر دے وچ دڑکے ݙیندن، میکوں اپݨے ماء پیو دڑکے ݙیندن، میکوں اپݨے بھرا دڑکے ݙیندن۔ آہدن توں کیڑھے کم چ لڳ ڳئیں؟ ویڈیو، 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 کݙݨ وائرل تھیسیں توں؟ ویڈیو، ویڈیو، ہݨ مہربانی، ہیں سال اچ جوان ساݙا بھرا ہے، و تنگ ہتھ نہ ٻدھ۔ جوان ساݙا تنگ کیتی پئے، ساݙا ریکویسٹ ہے کہ جوان کوں فالو کرو تے لائک کرو، ایہو تہاݙی مہربانی ہوسی۔ جوان دی محنت ایہو جئی کیتے س نا، یقین رکھیندی نا، چھوٹا ہاوی، سکول شودا پڑھدا ہا، اتنا محنت کریندا ہا نا، ہک ویڈیو بݨیندا ہا۔ تہاݙی پیار دی خاطر۔ تہاݙی پیار دے خاطر او ویڈیو ولا جیڑھے نا، کیا سݙیندے نے ایکوں، یوٹیوب چینل کوں جیڑھا ختم تھی ڳئے۔ یوٹیوب چینل ویسے ہا ختم تھی ڳیا، یوٹیوب اے ڈھیر سارے ختم ہی کیتی پئے۔ باقی ہݨ وی ایہو بݨی پئے، مہربانی کرو، ایکوں لائک تے فالو کرو۔ چینل دا ناں ہے پیا، تہاکوں پتہ ہے پیا، دیہاتی غریب، ٹھیک ہے نا؟ مہربانی کرو، میݙے چینل دے وچ واللہ بقسم میں اے ڳالھ پہلے وی آکھ ڳیا، میݙے چینل دے وچ انہاں کوں کجھ سکھݨ دا فائدہ ملسی۔ بس مطلب، میں ہݨ اچھے اچھے الفاظ وچ الیساں، مطلب ماء پیو دا ادب کیویں ہوندے، مطلب فلانی ڳالھ کیویں، تساں میݙے کنے پچھ سڳدے وے، میݙے ولاگ دے اندر انہاں کوں ملسی۔ او ضرور تہاکوں ملسی، تاکہ ہیکوں فالو لائک کریسو جو سئیں، او ہیندے یوٹیوب دے وچ سارا کجھ ہے پیا۔ سکھݨ دا طریقہ، پیسے کماوݨ دا طریقہ، سارا کجھ ہوندے وچ ہے پیا۔ باقی تساں آپ ہی فالو کرو، اپݨے دوستیں دو شیئر کرو۔ اچھا، ٻیا ڳالھ ہے وی، اے میکوں فالو کرن، ٹھیک ہے نا؟ واللہ بقسم میں انہاں دے I D دے اندر پے کری، مطلب I D دے اندر ونڄ کری، میں انہاں دے چینل کوں سبسکرائب کریساں، میں انہاں کوں سپورٹ کریساں۔ میݙا وعدہ تھی ڳیا، جتنا میݙے نال تھیسی، میں کریساں۔ تہاݙے کٹھے ٻہہ تے جوان ویڈیو بݨیسی، تہاݙا کوشش کریسی۔ اگر جوان وائرل تھی ڳیا، اے میݙا ہیندے نال معاہدہ تھی ڳئے۔ کوئی غریب آ ڳیا ویڈیو بݨاوݨ واسطے، لوک تو پیسے گھندے، اے 8 روپے تساں تو گھن ونڄے، ذمہ وار ہسوں۔ باقی تساں آ ڳئے۔ اے ڳالھ کری نہ کرنی مڑی۔ پیسے کون؟ پیسے دا ساݙا رواج کینی۔ اگر میکوں سپورٹ کریسو نا، واللہ بقسم میݙی ݙاڑھی تے ہتھ ہے پیا، مت سمجھو کہ یار توں، ٹھیک ہے نا، میں کوئی پیسے گھن ونڄاں تو ول تساں میکوں آکھو۔ ہاں۔ میں بس ہݨ جیڑھا تہاݙا کم ہے نا، او کرو، مہربانی کر تے جوان فالو کرو اور اپݨے دوستیں دو پٹھو، جوان کوں ساݙے کوں فالو کرو، وائرل تھی ونڄے۔ انشاءاللہ تہاکوں نال دا نال وائرل کریندا رہسی، ویڈیو بݨویندا رہسی، تہاݙے نال ہوسی۔ حالی جیڑھا ایندا ریکویسٹ ہے نا، اے چینل کوں سبسکرائب کرو۔ چینل کوں سبسکرائب کرو۔ باقی کوں ہی یوٹیوب چینل اچ 16 سال تھی ڳئے جوان 16 سال، واللہ بقسم، ٹھیک ہے نا، میں بار دے تلے ٻیٹھا، متاں آکھو مذاق ہے۔ 16 سال تھی ڳئے میکوں یوٹیوب چینل بݨائے ہوئے، یوٹیوب چینل دے اندر آئے ہوئے۔ ویسے تاں میری کجھ اپݨیاں غلطیاں ہن، مقصد ہے میں کجھ I D dead تھی ڳئے، ختم تھی ڳئے، میں ویڈیو نہ بݨیندا، ولاگ نہ بݨیندا۔ ہݨ میکوں پکا شوق ہے، پکا شوق ہے پیا، مہربانی کرو، سپورٹ کرو، محبتاں ونڈو، ٹھیک ہے نا؟ تے بس لائک تے شیئر جوان کوں ضرور کریسو، ایہو تہاݙی مہربانی ہوسی۔ باقی سلامت سنگت سارا خوش رہوے، اللہ تہاݙی زندگی رکھے۔ باقی کٹھے ہوں، بس جیڑھا ساݙا ویڈیو جیڑھا آندے نا ہیندا کاشف دا، باقی اساں کٹھے ہوندوں یا کائنا، باقی اینکوں لائک کرو، اللہ تہاݙی زندگی رکھے، کٹھے ہوں۔